ألا إن صدقة الفطر واجبة على كل مسلم أنثى أو ذكر حر أو عبد صغير أو كبير أو كما قال عليه الصلاة والتسليم. وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم إن لكل أمة فتنة وفتنة أمتي المال أو كما قال عليه الصلاة والتسليم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر. الله أن سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه مصابيح الغرب. عباد الله الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله حمدا كثيرا كما أمر وأشهد الله إله إلا إنما العيد لمن ترك الخطايا. الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أيها الإخوة المسلمون، الإسلام دين الأمن والمحبة ودين الإسلام والوئامة، ليس فيه شقاق ولا نفاق، وإن من اعتنق فقد فاز وأفلح وتزكى، ومن لم يعتنق به فقد خسر ووقى. كما قال سبحانه وتعالى في كلامه إن الدين عند الله الإسلام. وقال سبحانه وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. وقال سبحانه وتعالى في كلامه ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بارك الله لنا في القرآن الكريم ونفعنا إياكم من القدس. وصلى بكم أيها المؤمنون من برية جن وإنس، فقال تعالى مخبرا وآمرا إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. خصوصا من منزل اصل العريق امير المؤمنين سيدنا ابي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى سائر الاواب الناطق بالصواب امير المؤمنين سيدنا الحسن وابي عبد الله الحسين رضي الله تعالى عنهما، وعلى امهما سيدة النساء فاطمة الزهراء رضي الله تعالى عنها، وعلى امه المعظمه عند الله والناس المطهر من الدنس والارجاء، وابي امارة حمزة وبالفضل العباس رضي الله تعالى عنهما، وعلى تمام العشرة المبشرة صلاة وسلام دائمين متلازمين إلى يوم الدين. اللهم أعز الإسلام والمسلمين واغضل الكفرة والمبتية والمشركين. اللهم شتت شمل أعداء الدين ومزق جمعهم يا مبيد الظالمين. اللهم أعز المسلمين في فلسطين. اللهم أعز الإسلام والمسلمين في فلسطين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم ولذكر الله تعالى آلى وأولى وعز وجل وأحم وأتم وأكبر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. قنا عذاب النار. اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم اغفر لنا وارحمنا وعافينا واهدنا وارزقنا. اللهم إنا نسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم تقبل منا صيامنا وقيامنا وادخلنا الجنة مع الأبرار بالقرآن ونجنا من النار بالقرآن. रहम फरमा, करम फरमा, फजल फरमा। मौला तबारक व तआला हम तमाम को इनामात व करामात से माला माल फरमा।
मौला ताला हम सब से माह रमजान मुबारक की पूरी पूरी इबादतों को कबूल फरमा, हमारे रोज़ों को कबूल फरमा, हमारी नमाज तरावी को कबूल फरमा, हमारे कुरान पाक के पढ़ने और सुनने को कबूल फरमा। मौला ताला हम तमाम को शब बना। मौला हम पर रहमतें नाज़िल फरमा, हम पर बरकतें नाज़िल फरमा। मौला ताला बारान रहमत का नुज़ूल फरमा। मौला ताला जमीन में पानी का लेवल घट चुका है। मौला ताला हम तेरी बारगाह में दुआ करते हैं, मौला बारिश को नाज़िल फरमा, नफा देने वाली बारिश नाज़िल फरमा, बरकतों वाली बारिश नाज़िल फरमा, बारान रहमत का नुज़ूल फरमा। मौला ताला हम सब के पिछली जिंदगी के सारे गुनाहों को माफ फरमा। मौला ताला जो कुछ मांगा है हमारे हक में बेहतर है तो हमें अता फरमा। मौला जो मांगने से रह गए मौला वो भी हमें अता फरमा। मौला हम सब की दुआओं को अपनी बारगाह में कबूलियत अता फरमा। अल्लाहुम्मा रब्बना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। रब्बना तक़ब्बल मिन्नल फातिहा। قال الله تبارك وتعالى في شأن حبيبه وعظمة رسوله إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا हमारे शहर को नज़र से हमारे शहर की इबादत फरमा। मौला ताला हमारी क़ियादत की हिफाजत फरमा। मौला ताला हमारे शहर को अमन अमान का गहवारा बना दे, मोहब्बतों का गहवारा बना दे। हमारी रियासत को हमारे मुल्क की हिफाजत फरमा। मौला ताला अमन अमान को कायम व दायम फरमा। आलम इस्लाम के मुसलमानों की हिफाजत फरमा। मौला ताला उन तमाम के मालों की जानों की इज्जत व आबरू की हिफाजत फरमा। हमने सबका शुक्रिया अदा किया, वैसे मौजूदा कारपोरेटर साहब का भी हम शुक्रिया अदा करते हैं, साबिका कारपोरेटर साहब का भी इंतजामिया की तरफ से शुक्रिया अदा किया जाए। हज़रात अपने अपने मोबाइल और पर्स की खुद हिफाजत करें।